نيڻن کي خواب وسرڻ کان پوء پهڻ به آهي ويو وسري. بارش کي چئجانء هن ڀيري وسي ته خواب خواب ۽ ڪتاب ڪتاب ٿي وسي. ڪٿي ڪائي خوشبو ناهي، باغ نه باغيچو ڪوئي. هر طرف نفرت ۽ بارود جي آهي بوء. آسمان تي ڪو به ستارو نظر نٿو اچي. بارش کي چئجانء هن ڀيري وسي ته ستارو ستارو ۽ گلاب گلاب ٿي وسي. وڏڙن جو خير آهي، ٻارڙن جو تعارف ڪرائڻو آهي خوشيء سان. بارش کي چئجانء هن ڀيري وسي ته ٽهڪ ٽهڪ ۽ مرڪ مرڪ ٿي وسي. شهرن ۽ ڳوٺن ۾ به آهي رڳو اونداهي، نٿو چهرو ڪو سڃاڻپ ۾ اچي. بارش کي چئجانء هن ڀيري وسي ته بلب بلب ۽ چنڊ چنڊ ٿي وسي. هر ڪاغذ به آهي خالي ڪورو ڪورو ۽ ڊگهو آهي خط لکڻو، پر ڳولڻ سان نٿو ملي ڪو لفظ. بارش کي چئجانء هن ڀيري وسي ته اکر اکر ۽ لفظ لفظ ٿي وسي. نيڻن ۾ آهن رڳو ترورا، ڌنڌلا عڪس ۽ اوجاڳي جي دز. بارش کي چئجانء هن ڀيري وسي ته جهٽڪي جهٽڪي ۽ ننڊ ننڊ ٿي وسي. من کي سجدو ڪرڻ به آهي ويو وسري، پيشاني به ڪٿي گم ٿي وئي آهي، بارش کي چئجان هن ڀيري وسي ته سجدو سجدو ۽ پيشاني پيشاني ٿي وسي. پير به آهن پولارن ۾ لٽڪيل، ذائقو زمين جو ويو آهي وسري، بارش کي چئجان هن ڀيري وسي ته مٽي مٽي ۽ رستو رستو ٿي وسي. ساري ديس ۾ آهي سارين تي پابندي ۽ هيڏانهن دل کي نٿي وڻي پوک ڪا ٻي. بارش کي چئجان هن ڀيري وسي ته ساوڪ ساوڪ ۽ ساريون ساريون ٿي وسي. هوء ڇڏي وئي ته نظم به ڇڏي ويا. ڏات کان سواء هاڻي ذات به ڏنگي ٿي. بارش کي چئجان هن ڀيري وسي ته ڏيها ڏيها ڏات ۽ نظم نظم ٿي وسي. گهرن ۾ آهي ڪيڏي سوڙ. اڱڻ به ناهي هاڻ ڪو. ڪٿي کيڏن ٻارڙا اسان جا. بارش کي چئجان هن ڀيري وسي ته راند راند ۽ اڱڻ اڱڻ ٿي وسي. وڻ به ٻولين لاء سڪي رهيا آهن. الائي ڪاڏي اڏري ويا سڀ پکي. بارش کي چئجانء هن ڀيري وسي ته آکيرو آکيرو ۽ پکي پکي ٿي وسي. مائرون نه هاڻي محبوبائون هتي دعا ڪير ڪري. بارش کي چئجانء هاڻي وسي ته چمي چمي ۽ دعا دعا ٿي وسي. ها، بارش کي چئجانء، هن ڀيري وسي ته ڪجهه نئون ٿي وسي.